بسم الله، السلام عليكم. دونك في هذا الفيديو غنكمل التصحيح ديال الامتحان ديال بارتي 2. دونك دي شارج دان كوندونساتور دو ان ديبول ار ال. قال لك اون سيركوي ار ال اللي ديجا كنا كاركيلينا ار و ال و اجوتينا سي. دونك سي ديجا في سميتو اش قال لك توتالمون شارجي. هاد السي راه توتالمون شارجي، راه مشارجي. دونك هاد سي شارجي، دونك غيدي شارجا في السيركوي ار ال. من غادي نشدو اي سي. دونك اي سي من غادي نشوفوه بهداك سميتو، غادي نلقاو هاد الكورب. فوالا قال لك في الكيسيون الاول كاين لو ريجيم سي لو بسودو بيريوديك. تنقول بسودو بيريوديك شبه دوري. وكاين الكيسيون دو اكوا يدي لامورتيسمون. فوالا هاد لامورتيسمون قال لك لامورتيسمون ديال لامبليتي ديال دو لا طونسيون ايسي دو فولت. علاش كاينه؟ بوركوا؟ دونك تقول l'amortissement observé de l'amplitude de la tension ici de T est dû à cause de la présence des résistances R et R كبيرة et R صغيرة. Donc la réponse est هذه. Le régime d'oscillation mis en évidence par la courbe de la figure 4 est le régime pseudo-périodique. Question 2. L'amortissement observé de l'amplitude de la tension est dû à cause de l'existence des résistances R et R. بالنسبة للبارتي 3 نشوفو البارتي 3. فوالا قالك oscillation non amortie dans un circuit RLC سيري. دونك في هاد الكيستيون في هاد البارتي 3 هي بارتي 2 غير حنا تنحيدو لي ريزيستونس. نحيدو لي ريزيستونس ونشوفو اش غيوقع في لو كورب اي دو سي كما قلنا في الكيستيون 2 ديال بارتي 2 كو لامورتيسمون اي ا كوز دو لا بريزونس دي ريزيستونس ار اي ار. دونك غادي نحيدو هاد لي ريزيستونس ار اي ار في البارتي 3 ونشوفو لو كورب كي غيولي. لو كورب هو هذا، غيولي هو هاد الكورب. فوالا هذه هي البارتي. دونك la courbe de la figure 6 représente l'évolution de l'intensité I de T dans le circuit obtenu. Question 1. Recopier le schéma de la figure 5 et représenter la tension IL au bord de la bobine en convention récepteur. Voilà. في question 1 تنشدو الشيما هي هادي. الشيما راه هي هادي. إيسي ديجا كانوا عطاوها لينا كاينة في الشيما. تنغوبريزونتي اي ال هي هادي. بالنسبة لكيستيون 2 montre quoi l'équation différentielle vérifiée par ici s'écrit. فوالا هي دي او كاري ici دي تي او كاري بليس 1 سير ال سي ici. قالك هي مونطري على هاد ليكواسيون. دونك la loi d'Ohmyl عندنا ici بليس اي ال ايتيكال 0. on remplace كما قلنا ici رونبلاسيوهاش باي اوكين غولاسيون. علاش؟ حيت ديجا هي كاينه في الفورميل. دونك خاصنا نخليوها ترونبلاسيو اي ال بي ال دي اي سير دي تي تساوي دونك 0. دونك هاد دو غولاسيون عندنا اي تيغال دو كيو لا شارج سير دي تي اي كيو تساوي اي سي فوا سي. دونك دو كيو سير دي تي تساوي سي دو اي سي سير دي تي. دونك هنا اون دودوير كو دي اي سير دي تي تساوي دي او كاري كيو سير دي تي او كاري. رومبلاسيو كي بي سي دي اي سي تولي دي اي سير دي تي تساوي سي دي او كاري اي سي سير دي تي او كاري. دونك اي سي بليس ال دي اي سير دي تي تساوي صفر. représente هي اي سي بليس ال سي دي او كاري اي سي سير دي تي او كاري. بوغ خاصنا هاديك ال سي نحيدوها من تما. دونك غنديفيزيو سير ال سي ادخل دو ليكواسيون ديفيرونسيال فينال هي دي او كاري اي سي سير دي تي او كاري بليس 1 سير ال سي اي سي تساوي صفر. قال لك دابخي لو كورب في الكيستيون 3 قال لك déterminer graphiquement les valeurs de l'intensité maximale de courant IM et de la période propreté 0. D'après le courbe, voilà, IM
هي 8 ميلي امبير، وعندنا تي زيرو هي دي ميلي سكوند. بالنسبة لكيستيون 4 قال لك sachant que la période propre de l'oscillateur LC apport expression T0 égale 2pi LC. Vérifie que la capacité des condensateurs C est égale 2,5 microfarad. Déjà قال لك on prend pi au carré تساوي 10 pour faciliter les calculs. قال لك في question 4 donc on a T0 est égal 2pi sur racine LC. Donc T0 c'est 2pi est égal racine LC. تنديرو au carré ديال T0 sur 2pi au carré تساوي donc LC. donc C تساوي T0 au carré sur 4pi au carré L. on a T0 déjà هي قلنا 10 ملي سكوند تنحولوها لسكوند، و L ديجا هي واحد حيري. donc C تساوي 2,5 10 موان 6 فراد اللي هي 2,5 ميكروفاراد. question 5 في الكيستيون 5 calculer l'énergie magnétique emmagasinée par la bobine. Donc on a la relation ou l'énergie magnétique emmagasinée par la bobine est donnée par la relation E est égal 1 sur 2 L I au carré. donc O max تساوي 1 sur 2 L I max au carré. ديجا حنا في الكيستيون اللي قبل كالكيلينا اي ماكس وكالكيلينا تي زيرو. دونك اي ماكس عطينا هي 8 ملي امبير. نحولو اي ماكس دوك نحولوها من ملي امبير لامبير ونغومبلاسيو ال ديجا واحد اي ماكس تساوي 8 امبير وتنديرو ابليكاسيون نيميريك. دونك اي ام تساوي 8 في 10 موان 3 امبير او ماكس تساوي 32 في 10 أس ناقص 3 جول. دونك في الاخر هذا هو اخر كيستيون. دونك تيبقى في هاد البارتي على البارتي ديال ليكزيرسيس ديال الالكتريسيتي ديال 7 بوين. في الفيديو الاخر غادي نخرج البارتي الاخرى او الشيمي اللي عليه 6 نقط.